اس نے اندر جیڑا نا 5 میٹر جیڑا اک ٹائم وچ تساں اس نے اندر کنکریٹ کری سکنے ہو، ہوا نے اندر سپیس دینی ہے۔ 4 فٹ تک کنکریٹ اس نی موٹی، اس نی برداشت کری سکنے نے گاڈر۔ باٹم تو لئی کے جیڑا اس نا ٹاپ ہونا نا، او 12 میٹر تک ہونا ہے، یعنی کہ باٹم تو لئی کے ٹاپ تک۔ اور اتھا جیڑا انہاں استعمال کیتا نا، اے سٹارٹنگ وچ کیتا سی تقریباً انہاں 7.5 میٹر۔ اس نے اپر شٹرنگ پلیٹاں لگیاں سن، اس نیاں سائیڈاں پر شٹرنگ پلیٹاں لگیاں سن۔ باقی جیڑا اس نے سائیڈ اپر جیڑا کھڑے ہونے واسطے جیڑا سٹرکچر سی، او وی بنتی سی۔ جس طرح کہ تساں کی پتہ کہ اس نا جیڑا ٹارگٹ ہے، او وی دئی چھوڑیا ہے کہ 15 مئی تک اس کی تساں مکمل کرنا ہے۔ اس نی ہائٹ جیڑی ہے، اے تساں کی پتہ نہیں کس طرح اے لائے سن، ٹھیک ہے۔ اس سائیڈ پر پھر مڑی گیا، اس نے چھ پہلے ہول کیتے سن نا، اس تو بعد پھر جیڑا ہے نا دو اس نے وچ پھر لائے۔ ٹوٹل تساں حساب لائی لو وی اٹھ سریے اس نی بیس وچ لائے نے۔ اس نی ہن کیا جی لک جیڑی ہے، او تیار ہوئی ہے۔ سائیڈاں پر رنگ وغیرہ وی لائی چھوڑے نے۔ اس نی شٹرنگ وی لائی چھوڑی ہے۔ اس سائیڈ پر شٹرنگ پلیٹ لائی ہے، اس سائیڈ پر شٹرنگ پلیٹ، سائیڈاں پر جیڑا نا شیٹاں نا لائی کے مڑی کے اس نے جیڑے جس طرح اسلام گڑھ سائیڈ نا جتنا وی باٹم سی نا، او بالکل ہن مکمل لئی چکیا ہوا ہے۔ جسٹ ہن میرپور سائیڈ نا جیڑا باٹم رہی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ اور اج نا ولاگ میں سٹارٹ کری رہیا بیس آلی سائیڈ اپروں، اور ادھروں جناب تساں کی ویو تکاساں، سامنے تساں تکن لگے ہو۔ کرین جیڑی ہے او ایکٹیو ہے، اور بیس وچ جیڑا باٹم بنتے سی نا، اس کی کھولن لگے ہوئے نے۔ اک سائیڈ نا باٹم جیڑا ہے او تقریباً کھولی چھوڑیا، دوسری سائیڈ نا رہی گیا ہوا ہے۔ تے اچھو ہن جلنے آں، تساں کی دسنے آں پہلے بیس آلی سائیڈ اپروں ویو، اور پھر تساں کی لے کے جاساں انشاءاللہ ٹاپ آلی سائیڈ اپر، اور ادھروں وی جناب تساں کی دساں کہ اس لے کیا کم نی صورتحال ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی ویورز، تساں ویو تکن لگے اس لے رٹھوا ہریام برج نا بیس آلی سائیڈ اپروں، اور جس طرح کہ تساں کی لاسٹ اپڈیٹ وی دتی سی کہ جیڑا باٹم ہے اسی بڑی تیزی نال کھولن لگے ہوئے نے، اور اس ویلے وی کرین جیڑی ہے او ٹاپ اپر ایکٹیو ہے۔ اے تکو۔ پانی کافی زیادہ اپ ہوئی گیا ہوا ہے۔ پرسوں اس سائیڈ اپر تساں کی میں اپڈیٹ دتی سی نا، اس لے پانی کافی زیادہ ڈاؤن سی ادھروں، لیکن بہت تیزی نال پانی اپ ہوئی رہیا ہوا ہے۔ ایسا بن اپروں نا صحیح اندازہ ہونا ہے، کافی زیادہ بن جیڑا نا اس دن باہر سی، لیکن اج جیڑا نا اے ڈبی گیا ہے۔ اور اس سائیڈ اپر تکو نا، ہن جیڑا اے تے آخری پلر ہے، اور اتھا تک جیڑا نا ہن پانی اس نے لیول وچ آئی گیا، یعنی کہ دوسرا پلر نے۔ اور جیڑا لوہے نا دوسرا پلر ہے نا، اے وی بالکل ڈبن لگیا ہوا ہے۔ تے ہن میں تساں کی زوم کری کے دسنا وا، بالکل جیڑا اک جیڑا باٹم ہے نا، اس نا صرف فریم رہی گیا ہوا ہے، دوسرا جیڑا ہے نا، او اجے پورا ہوا ہے، کیونکہ اس نیاں سائیڈ وال جیڑیاں پلیٹاں، او وی لگی ہیں اور ٹاپ وی، او سارا بالکل مکمل ہے۔ لیکن جیڑا اسلام گڑھ سائیڈ پر سی نا، اس نا صرف تکو فریم رہی گیا ہوا ہے۔ بیس آلی سائیڈ اپروں تساں کی اپڈیٹ دئی رہیا واں۔ اج نا ولاگ جیڑا میں سٹارٹ اس سائیڈ اپروں کیتا، اور انشاءاللہ اس تو بعد پھر اساں جاساں ٹاپ آلی سائیڈ اپر، اور ادھروں وی جناب تساں کی ساری ایکٹیویٹی دساں۔ اور ادھروں پانیاں نی اپڈیٹ جیڑی ہے نا، او وی تساں نال شیئر کیتی ہے کہ پانی مزید جیڑا نا او اپ ہوئی گیا ہوا ہے۔ تکنے پئے کتنا زیادہ بن ہن اس نے اندر آئی گیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر تکو نا۔ ٹاپ والی سائیڈ اپروں جیہڑے گارڈر لگے ہوئے نا، انہاں گارڈراں کی وی ہن انہاں نے جیہڑے بڑے گارڈر نا، انہاں نے وچ او فکس ہوئے ہوئے سن، انہاں کی کھولن لگے ہوئے ہن، جیہڑے اپروں راڈ لگے ہوئے سن۔ اے سامنے جیہڑا تساں ویو تکن لگے ہو نا، اے جیہڑے ٹاپ والی سائیڈ اپروں راڈ نے جیہڑے میں تساں کی لاسٹ ولاگ ہی دسے سن راتی کہ انہاں کی اج کھولسن، او راڈ نے جیہڑے انہاں گارڈراں نے اندر لگے ہوئے ہن۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کہ اس کی پوری سپورٹ دتی ہے نے چین کپیاں نی مدد نال، اور ہن اے راڈ نے جیہڑے انہاں گارڈراں نے وچوں کھولن لگے ہوئے ہن۔ اے سی جناب بیس آلی سائیڈ اپروں خوبصورت جا ویو۔ اور اچھا ہن جلنے آں ٹاپ آلی سائیڈ اپر، اور ادھروں تساں کی ساری صورتحال دسی ہے، باٹم تساں تکیا ہوئے کہ کس طرح چین کپیاں نی مدد نال کھولیا نے اور راڈ شاڈ جیہڑے نا او کڈی چھوڑے نے۔ تے ہن اچھو ٹاپ آلی سائیڈ اپر جلنے آں اور ادھروں تساں کی ساری ایکٹیویٹی دسنے آں کہ ٹاپ اپر کیا کم ہوئی رہیا اس لے۔ فائنلی آئی گئے ہن ٹاپ آلی سائیڈ اپر، اور تساں کی دسیا سی جس جگہ پر انہاں پول لانے نا، اس نے اپر سریے جیہڑے سن او لائے سن۔ اس تو بعد جیہڑا نا رنگ انہاں نے اپر لانے سن، اور پھر اس تو بعد اس نا بکس بننا سی۔ تے اچھا ہن تساں کی دسنے آں کہ جیہڑے جیہڑے سیگمنٹ اگلے آسن نا، او ہن مکمل ہوئی رہے نے۔ اے تکو سب تو پہلے جناب اس نے اپر جیہڑا نا رنگ لائے نے، اور اس تو اگے تساں کی دسنے آں پھر جلی کہ جتھا بکس وی بنائی چھوڑے نے۔ اے تکو جناب، کتنا مضبوط، اور اس نی ہائٹ جیہڑی ہے، اے تساں کی پتہ نہیں کس طرح اے لائے سن، ٹھیک ہے۔ اس سائیڈ پر پھر مڑی گیا، اس نے چھ پہلے ہول کیتے سن نا، اس تو بعد پھر جیہڑا نا دو اس نے وچ پھر لائے۔ ٹوٹل تساں حساب لائی لو وی اٹھ سریے اس نی بیس وچ لائے نے۔ اے تکو۔ اس نی ہن کیا جی لک جیہڑی ہے او تیار ہوئی ہے۔ سائیڈاں پر رنگ وغیرہ وی لائی چھوڑے نے، اور ہن اس نے سائیڈاں پر جیہڑا نا او بکس بنسی، اور پھر اس نے اندر اسی بھری چھوڑسن۔ اس تو بعد پھر جس لے اس نے کی بھرسن نا کنکریٹ، اس نے وچ جیہڑا نا اتھا بلٹ لاسن، ٹھیک ہے، بڑے بڑے بلٹ لاسن نا، انہاں نے اپر چوڑی ہوسی، او پھر اس طرح سانچا اس نے اپر ٹکسی نا بیس، تے پھر انہاں کی ٹائٹ کرسن، ٹھیک ہے۔ اچھا ہن تساں کی دسنے آں جیہڑا میں اسی بایا نا بکس، او بکس وی جناب بنتے آ، تساں کی ہن اس نا بکس چیک کرانے آں۔ لو جناب، اے تکو ہن اس نا بکس کتنا بڑا بنایا نے۔ اے تکو، اس نی شٹرنگ وی لائی چھوڑی ہے، اس سائیڈ اپر شٹرنگ پلیٹ لائی ہے، اس سائیڈ اپر شٹرنگ پلیٹ، سائیڈاں پر جیہڑا نا شیٹاں نا لائی کے مڑی کے اس نے جیہڑے جس طرح شٹرنگ تساں کی پتہ نا ٹائٹ کرنے، جس طرح پردی نی، اس نی جیہڑی شٹرنگ بنن لگی ہوئی ہے، اس سائیڈ اپر جیہڑا نا راڈ اندر جانا اور دوسری سائیڈ اپر بند کرنے۔ اے تکو کتنا مضبوط اس نا سٹرکچر بنایا ہوا ہے، اور اس نے اندر جس طرح کہ تساں کی دسیا نا اس تو پہلا کس طرح اس نا پورا جالا جیہڑا نا مکمل کیتا۔ اے ہن جناب اس نی فائنل لک ہے۔ ہن اس تو بعد اس نے اندر کنکریٹ سٹارٹ ہوسی، تے پھر جناب اے سارے جیہڑے نا اے بالکل فائنل ہوئی جاسن۔ اچھا ہن جلنے آں اگے۔ اے سٹارٹنگ وچ ویو سی، تاں میں کہیا تساں کی اس نی ڈیٹیل پہلے دسی لئیے، کس طرح کس طرح اے نیکسٹ سیگمنٹ وچ کم جاری رہیا ہوا ہے۔ اس نی ڈرلنگ تو لے کے نا تساں کی ساری اتھا تک نی اپڈیٹ دسی ہے۔ اچھا ہن اگے جلنے آں۔ السلام علیکم۔ تساں تکنے پے ہونا، اس نی بالکل کٹائی جیڑی ہے نا، اے فائنل ہوئی گئی ہے۔ اور اس نا جتنا وی کچرا وغیرہ ہونا نا، او سارا اس نے اندر لا جانا۔ اے تکنے پے ہو، اے آلا جیڑا حصہ ہوئے نا، اس کی نا اندروں صاف کر چھوڑیا ہوئے، اے تکو۔ ٹھیک ہے۔ اور جیڑا اگلا حصہ ہوئے نا، اس نے ہن تکو تساں کہ اندر جائی کے نا تے اس نی صفائی کرن لگے ہوئے۔ اے تکو۔ کنکریٹ مکسچر وی واپس آئی رہیا ہے۔ جس طرح کہ تساں پتہ نا کہ جیڑا لیولنگ لیئر پئی رہی ہے نا، اس نا کم بڑی تیزی نال کنٹینیو ہے۔ اچھا، ہن جلنے آں اگے، تساں دسنے آں کیڑی جگہ پر کنکریٹ پائی کے نا ہن گڈی واپس جائی رہی ہے۔ اس جگہ پر لیولنگ لیئر جیڑی ہے نا، او اج پینی پئی ہے اور اے سارا مکمل کرسن اج۔ ٹھیک ہے، او سٹارٹنگ اس وقت کیا نا، اس نے پر RCC ہوسی اور ادھر کیمیکل وی لان لگے ہوئے ہن اور ایتھے تک جیڑا اے مکمل ہویا ہوا اج۔ اے تکو، نیکسٹ بیم ہے نا جیڑا، اس کی وی فائنل کر چھوڑسن، بلکہ ہوئی سکنا کہ اس تو اگلا جس نے نشان لانے نے پے شامی تک، اس نے وچ وی کنکریٹ ہوئی جاسی۔ اے تکو نہیں۔ پانی وی لگن لگیا ہے۔ جی جناب، ہن بالکل جائی رہے ہاں اینڈ پر، اور جیڑا بیس آلی سائیڈ اپر میں تساں کی پورا فریم دسیا سی نا، او سارا فریم ہن اپر چائی آندا نے۔ اے سامنے اگر میں اسی زوم کری کے دسنا واں۔ راتی جیڑی شٹرنگ تے کسی نے سا کھلی وی، او ساری ہن لاک کرن لگے اور اس نے اندر پھر اج کنکریٹ کرسن۔ اے تکو جناب، اے ساری ونچ مشین نال جیڑا نا، اس سائیڈ پر کھلی سی نا، اتھوں ونچ مشین نال اتھا تک کھچی کے آندی ہے نے۔ اور ہن اس کی دوواں سائیڈاں اپروں جوڑی چھوڑیا نے۔ اے تکو، اندروں اجے خالی ہے اور اس نے لاک وغیرہ جیڑے نا لگن لگے نے، فولڈنگ شولڈنگ لائی کے۔ اور جناب، اے تکو، بیس آلی سائیڈ اپر تساں کی سارا ویو اس تے دکھایا نا۔ ہن پورا ہی سٹرکچر جیڑا نا، جس طرح کہ راتی تساں دسیا سی، چین کپیاں نی مدد نال اسی کھولن لگے ہوئے نے۔ اس نے راڈ شاڈ ہن جیڑے، او وی انہاں گاڈراں چوں کڈی چھوڑے سن۔ اور ہن اے پورا سٹرکچر جیڑا ہے، او کرین چائی کے اپر لئی آندا۔ ہن اس کی جیڑا نا اتھے لاسن اور پھر اس تو بعد اس کی کھولسن۔ اسلام گڑھ سائیڈ نا جتنا وی باٹم سی نا، او بالکل ہن مکمل لئی چکیا ہوا ہے۔ جسٹ ہن میرپور سائیڈ نا جیڑا باٹم رہی گیا ہوا ہے، اور تکو کتنی طریقے نال اسلام گڑھ سائیڈ نا جیڑا باٹم کھولی رہے سن نا، اے اس نے جیڑے بقیہ گاڈر ہن، او پورا یعنی کہ جتنا وی سٹرکچر سی نا، او پورا تکو سیم ٹائم وچ اوپر چائی کے لئی آندا نے۔ ہن اس کی جیڑا نا اتھے رکھسن بن، اور پھر اس کی جتنے وی اس نے پارٹ نا، انہاں سارے کھولسن، بڑے گاڈر وی کھلی جاسن۔ اور ہن جسٹ میرپور سائیڈ نا جیڑا باٹم ہے نا، صرف اوہے رہی گیا ہوا ہے، یا اسلام گڑھ سائیڈ ہے نا، او بالکل جناب کمپلیٹ ہوئی چکیا ہوا باٹم۔ اور گینٹری جتنی وی ایسی نا، اس نا اے بالکل فائنل پارٹ سی جڑا بیس آلی سائیڈ پر، اج او وی کھلی گیا۔ ہن سٹارٹ کرسن میرپور سائیڈ، اور میرپور سائیڈ نی سائیڈ والاں وی کھولسن، اسے طرح پھر اس نے ٹاپ نے گاڈر لاسن، اور پھر اولا سٹرکچر وی لئی جاسی، تاں گینٹری جناب بالکل مکمل ہوئی جاسی جناب۔ ہن تساں جناب ٹاپ آلی سائیڈ اپروں ویو تکن لگے وے ہو، بڑا خوبصورت جا منگلا ڈیم نا بوٹ سروس جناب کنٹینیو ہے، اور ہریالی بھی جناب بہت زبردست، اور منگلا ڈیم نا پانی ہے جڑا وہ دن ب دن اپ ہوئی رہیا ہے۔ ہن اس کی ڈاؤن کرن لگے ن، بالکل بیس اپر جڑا نا اس کی لٹاسن۔ اے تکو۔ اس جڑا باٹم تکنے پے ہونا، ایک گینٹری نا ایک حصہ ہے اور بیس آلی سائیڈ اپر اے لگنا ہے، اور اس تو بعد پھر گینٹری جڑا نا او ورک کرنی ہے۔ اور اس نی لمبائی تکی سکنے ہو، یہ اس نے اندر جڑا نا 5 میٹر جڑا ایک ٹائم وچ تساں اس نے اندر کنکریٹ کری سکنے ہو، ہوا نے اندر سپیس دینی ہے۔ اور اگر اس نی ہائٹ نی گل کیتی جائے نا، تے اس کنکریٹ کی اگر تساں 4 فٹ تک، مثلاً موٹی کنکریٹ جڑی ہے نا، او اس باٹم نے اندر تساں بائی سکنے ہو۔ یعنی کہ اس نی ٹوٹل جڑی ہے موٹائی ہے نا، او مطلب 4 فٹ تک کنکریٹ اس نی موٹی، اس نی برداشت کری سکنے نے گاڈر۔ اور جڑی اس نی اگر ہائٹ نی گل کراں نا، تے جناب ایک گینٹری جڑی استعمال ہونی ہے نا، مثلاً باٹم تو لئی کے جڑا اس نا ٹاپ ہونا نا، او 12 میٹر تک ہونا ہے، یعنی کہ باٹم تو لئی کے ٹاپ تک۔ اور اتھا جڑا انہاں استعمال کیتا نا، اے سٹارٹنگ وچ کیتا سی تقریباً انہاں 7.5 میٹر، پھر آہستہ آہستہ جڑا نا او گھٹنی گئی اگے۔ اور اے سی جناب گینٹری نے حوالے نال جڑی تھوڑی انفارمیشن جڑی ہے او میں تساں نال شیئر کیتی ہے۔ اور جس لے سٹارٹنگ اتھا کیتا سی، اس نے جتنے بھی پارٹ ہیں نا، انہاں کی بالکل کمپلیٹ اتھا جوڑیا سی آپوں۔ اور اس تو بعد جناب ہن اے کھولنے نے جڑے مناظر ہیں، او تساں تکن لگے پے ہو کہ اے ہن جسٹ اس نا بیس سی جڑی اس نی، اے اس نے اپر جڑا کتنا مٹیریل لگیا سی، اس نے اپر شٹرنگ پلیٹاں لگیاں سن، اس نیاں سائیڈاں پر شٹرنگ پلیٹاں لگیاں سن۔ باقی جڑا اس نے سائیڈ اپر جڑا کھڑے ہونے واسطے جڑا سٹرکچر سی، او وی بنتے سی، جس طرح نا اے سامنے تساں کی نظر آئی رہیا نا۔ اے دیکھو، اے سارے پارٹ جوڑی کے تے مکمل ایک گینٹری جڑا بننی ہے، اور پھر گینٹری نے اندر جڑا ورک ہونا ہے، اور جس طرح تساں تکیا ہوا ہے کہ رٹھوا ہریام برج کی کس طرح انہاں مکمل کیتا کنکریٹ ورک نال، اور اس نے اندر کیبلاں پائیاں، اس نی مزید جڑی مضبوطی ہے ودھائی ہے، اس نی ٹاپ اپر بھی اس نیاں کیبلاں پئیاں سن، پھر اس نیاں سائیڈ جڑیاں 40 میٹر بنتا سی، اس نی سائیڈاں پر بھی کیبلاں پئیاں، اور باٹم وچ بھی جناب اس نے کیبلاں پائیاں، اور اے اس پل نی مضبوطی جڑی ہے نا، اس نے نال کتنی زیادہ ودھی گئی ہے۔ اے تاں تساں ڈے 1 تو تساں تکن لگے ہوئے ہو کہ کس لیول نا کم ہویا ہوا ہے، کس لیول نا اس نے اندر سریا استعمال ہویا، کس لیول اس نے اندر کنکریٹ ہوئی، اس کنکریٹ نا کس طرح ٹیسٹ ہونا سی، اور کس طرح جناب اے سارا سٹرکچر اتھے تکر پہنچیا ہوا ہے۔ تساں کی ایک ایک چیز جڑی ہے نا، او میں اتھے نی دسی ہے۔ اور جڑا بھی تساں نے ذہن اچ سوال ہویا ہوا ہے، میں او سوال بھی جڑے نا کوشش کیتی ہے کہ انہاں نے جواب بھی دیاں، اور پریکٹیکلی جناب جواب تساں کی دتے ہیں۔ اور ہن بالکل تکمیل نے آخری مراحل وچ ہے۔ کمے نی تساں صورتحال تکن لگے ہوئے ہو، اور جس طرح کہ تساں کی میں نائٹ ولاگ وچ بھی دسیا سی کہ کم جڑا ہے او راتی بھی ہون لگیا سی، اور اس ویلے بھی جناب تساں تکن لگے ہو کم کتنی تیزی نال جاری ہے، اور اس نی یہ وجہ کہ اس نے پر ہن ٹارگٹ دئی چھوڑیا ہوا ہے کہ تساں 15 مئی تک اس کم کی کمپلیٹ کرنا، حالانکہ 2027 مارچ وچ اس نا جڑا سی ایک ریٹن ہوئی سی جڑی کہ اساں اس کی کمپلیٹ دیساں، لیکن ایک سال جڑا وا انہاں ایڈوانس کم کیتا اور 2027 نے بجائے انہاں 2026 مارچ وچ ہی برج جڑا آپس وچ جوڑی چھوڑیا سی، لیکن اس کی جڑا فنیشنگ واسطے جڑا ٹائم انہاں دتا نا، اس کی ہن کلوز کر چھوڑیا انہاں، اور 15 مئی انہاں ڈیڈ لائن دتی ہے کہ 15 مئی کی اساں اس نی اوپننگ کرنی ہے اور اس کی ٹریفک واسطے کھولنا ہے۔ ہن اے اپنی طرفوں تے پوری کوشش کری رہے ہیں، جس طرح کہ تساں کی پتہ کہ اس نے پر کتنا زیادہ کم ہوئی رہیا ہے۔ اس نے جتنے بھی شعبے نے، میں تساں کی ایوری ولاگ جڑا ہونا ہے، ڈیلی ولاگ ہونا، اس وچ میں گنتی کری کے بھی تساں کی دسنا، اور تساں خود بھی تکنے ہو کہ کیڑے کیڑے شعبے چ جناب کم ہوئی رہیا ہے۔ اور جس طرح میرپور سائیڈ پر تساں تکنے ہو نا ورکنگ، ایہہ جی سیم ورکنگ جیڑی ہے اسلام گڑھ سائیڈ پر بھی ہوئی رہی ہے۔ اور انہاں نی یہ کوشش ہے کہ جتنی جلدی ہو سکے اس کم کی مکمل کراں، اور جیڑا انہاں نا ٹارگٹ ہے نا جس ٹائم نا، اس ٹائم نے اندر یہ برج جیڑا مکمل ہوئی جاوے۔ اے جناب، فائنلی ہن بیس بھرائی گیا سارا۔ ہن اس کی کھولنا سٹارٹ کرسن، سارے پیس اس نے سارے ون بائی ون کری کے کھولسن، تاں فیر یہ رستہ جیڑا نا کھلسی۔ پورا رستہ جیڑا نا وہ بند ہوئی گیا۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تساں کی بیس آلی سائیڈ اپر ساری اپڈیٹ دتی ہے، پانیاں نی اپڈیٹ بھی تساں نال شیئر کیتی ہے، اور ٹاپ اپر کیا کیا کم ہوئی رہے ہیں، ساری جناب تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ہن میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔